ناپرڪوٽ لڳ شڪارپور پوليس جي ڪامياب ڪارروائي، پوليس پاران ڏوهارين سان مقابلي بعد 8 سالا ٻارڙي مهربان ڀٽي کي بازياب ڪرائڻ جي دعويٰ. ضلعي شڪارپور پوليس پاران S S P Irfan Samoon جي هدايتن تي اسپيشل ٽيم انچارج سجاد شاهاڻي جي اڳواڻي ۾ جديد ٽيڪنالاجي جي مدد سان ڏوهارين جي نشاندهي ڪري ڪوٽ شاهو جي ڪچي مان ڏوهارين سان مبينا مقابلي بعد نينگر مهربان ڀٽي کي باحفاظت بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي. آخر ۾ ياد رهي ته لکيدر ٿاڻي جي حد الف شاهه واري علائقي مان 23 مارچ تي ٻارڙي کي اغوا ڪيو هو جنهن کي پوليس بازياب ڪرائي وارثن حوالي ڪيو آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين نيوز.